حال ءَ دلگوش کنیں۔ وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ تصادم، وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیاں ڈیک وارتگ، ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم ویل جاہ ءَ بیران بوتگاں۔ بیران بوتگیں مردمانی پجار سراج احمد ءُ سیف اللہ ءِ نام ءَ بوتگ۔ بیران بوتگیں مردم وڈھ ءَ چہ خضدار ءَ روگ ءَ بوتگ کہ میاندار ءِ نزیک ءَ ویل پیش اتکگ۔ ویل ءَ پد لاش اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ تصادم، وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیاں ڈیک وارتگ، ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم ویل جاہ ءَ بیران بوتگاں۔ بیران بوتگیں مردمانی پجار سراج احمد ءُ سیف اللہ ءِ نام ءَ بوتگ۔ بیران بوتگیں مردم وڈھ ءَ چہ خضدار ءَ روگ ءَ بوتگ کہ میاندار ءِ نزیک ءَ ویل پیش اتکگ۔ ویل ءَ پد لاش اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ نوکتریں حال چہ وڈھ ءَ دیگ ءَ کہ وڈھ ءِ نزیک ءَ دو گاڑیاں ڈیک وارتگ۔